السلام علیکم، میں تہاݙا اپݨا بھرا مدثر احمد، تساں ݙیہدے پئے مدثر احمد ولاگ۔ نویں وے تاں چینل کوں سبسکرائب کر ݙیوے، لائک کر ݙیوے، شیئر کر ݙیوے، بیل بارے ہر ویڈیو نوٹیفکیشن تہاکوں ملدی رہ ویسی۔ اساں اݙے توں عباس والے توں نکل ڳئے سے، ہݨ نکل تے ویندے پئے سے لوڈنگ کرݨ سیب دی پیٹی ہے۔ کرایہ اڄ نہ ہووݨ دے برابر، نہ ہووݨ دے برابر لڳے۔ تے حالت، صورت حال بالکل نازک ہے۔ اساں کرایہ اینڈ ہݨ تہاکوں اے ویڈیو ݙسیسوں بھئی کیا کرایہ لڳے، برا حال ہے۔ چلو خیر، ہوا چیک کروا ݙے۔ اوئے، اے لے اتنی دھوڑ۔ اے دی خیر۔ اوئے ہوئے ہوئے۔ مٹھو، ہوا کتنی کھڑی ہے اتھاں؟ ہݨ کتنی تھی ڳئی ہے؟ 20 کر ݙیوݨی ہے، 20 کر ݙیوݨی ہے۔ چلو خیر، ٹھیک ہے۔ وزن کائنی، میں 20 رکھیندا کھڑا، 20 اوکے، کجھ نہیں تھیندا۔ اچھا، پان اندر کر۔ چلو۔ اچھا، اچھا۔ منڈی اچ توں لوڈنگ ہے کہ نہ، سٹور دے وچوں ہے۔ اے ادھر چوک دے اتے، چوک دے اتے عوام کتنی ہے، موٹر سائیکل چیک کرو۔ اے سارے ٹرݨ، اے پارک ہووے نا، اتھیں کہ ٹرݨ پھرݨ دے جئیں ہووے نا، تاں ولا تاں ہے۔ کیڑھے پاسے؟ سدھا؟ چلو جی، ایں ہے، ایسے والا، ایں الٹا وال تے والا پلٹا وال تے والا ہے، اے گلی ہے۔ ہاں، او سٹور کھڑے پروں۔ سٹور ہی ڈھیر ہے اتھاں کرو، اے۔ اے کیلا پکدے اتھاں کر؟ ہاں۔ آیا؟ اے رندل ہے، پرلا ہے، سانمو۔ چلو، اللہ وارث ہے۔ چلو جی، اے سٹور تے پہنچ ڳیوں۔ سیب، ایندی لوڈنگ شروع تھیسی۔ پھٹے اپݨے کھڑے کر گھدے سے، پھٹے ہو ڳئے کھڑے۔ اے سیب ڈھیر سارا نکلدا تے جیڑھا نکھتا لاتھے، اے لوڈنگ تھیسی صحیح لازمی۔ ایویں کائنی نکھتا لاتھا، ورنہ ایویں کائنی کڈھیندے، خراب تھی ویندے۔ چلو خیر، اے لوڈنگ اپݨی شروع تھیوݨ والی ہے۔ 50 پیٹی ہے سیب دی ٹوٹل، بس لوڈنگ کر تے ولا نکلدے ہیں۔ لوڈنگ کمپلیٹ اپݨی تھی ڳئی فائنل۔ پچھوں پھٹے سریے مار تے ہتھ دھوئے سے کلیئر تھی ڳئی۔ باقی ہݨ ٻاہندے ہیں تے اللہ نبی دے ناں گھن تے ول نکلدے ہیں۔ ڈھکیا کھڑی ہے، ڈھکیا کھڑا میں۔ چلو بائے بائے، چلو۔ کمال ہے یار۔ ݙیکھ، اڳوں آ تے کھڑ ڳئی ہے۔ او سامݨے ݙیکھو، ٹک ٹاکر سارے اتھاں ہی کرن۔ اے جٹ بڑا کھڑدن تے ولا، او جیویں ہوندن نا، او ایں آلے۔ او ݙے، او ݙے، او ݙے، او ݙے۔ چلو ݙیہدے ہیں۔ ٹریلے دی خاطر ایݙو والا تے اے ساکوں اڳوں والا ݙتی ودا ہے۔ باقی اے ݙکھیندے پیا سے، او سارے جٹ بڑے کھڑے ہن، گروپ بڑیا کھڑے، you بڑیا کھڑے۔ تے والا اتھے کر ایں والے ویڈیو بݨیندے نا سارے رل تے۔ اونکوں پتہ نہیں کیا آہدن۔ میرے کوں تاں ذہن نہیں آندا پیا۔ اگر تہاݙے ذہن وچ ہووے تاں کمنٹ سے ݙسائے صحیح۔ اے تونسے وال ایں کی کریندے ہن، ایں والی۔ خان، ایں کی والی ویڈیو ہوندی ہے، ایں والی انہاں دی؟ اونکوں کیا آہدن؟ پوزا، ہاں، پوزا، سوری۔ پوزے والی ویڈیو، ایں کر تے پوزے بڑے، سارے یو بڑے کھڑے نا، والا اے جیڑھا ٹاؤن بڑیا کھڑے، والا آدھی آدھ عوام اتھاں ہوندی ہے، اے ݙیکھو، اے سامݨے۔ اے کاراں ہی کاراں، گݙیاں، موٹر سائیکل، سارے دی ٹاؤن وچ ہوندے ہن۔ والا اے پوزے والا ویڈیو ایں کر تے بڑے نا۔ چلو، ہر کہیں دے شوق تے مزہ تے چس۔ باقی آپاں اتھوں نکلدے پیوں 5 وڄ تے 3 منٹ تے۔ اللہ خیر کریسی، سوہݨا رب سدھ کریسی، تاں انشاءاللہ 8 وڄے علی پور، 9، 9:30 وڄے گھر۔ اللہ وارث۔ چلو جی، غازی گھاٹ پلازے تے پہنچ ڳئے ہیں، پلازہ ݙے تے پروں نکلدے ہیں۔ چلو جی، ٹپ آئے ہوں، ٹپ، پلازہ ٹپ آئے ہوں۔ اے سارے فقیر مارکا کھڑے تے گݙیاں دے اڳوں آ ویندے تے زور ریت آ ویندے۔ چلو جی، ماشاءاللہ، خیر خوشی نال ٻیٹ میر ہزار وقت ویلے نال 7 وڄے پہنچ ڳئے ہوں، 7 وڄے ٻیٹ میر ہزار۔ اے موٹر سائیکل والے دا کم ݙیکھو، جیندی مرضی جتھوں آ ونڄے، اݙوں او وڑا ݙتے، میرے پاسوں اے وڑا ݙتے سی۔ کمال ہے بھائی، ولا ہک اتوں ریڑھیاں والے تھوڑا جیہا زیادہ تنگ کرن۔ چلو خیر، ہݨ تہاکوں ملدے ہیں سدھا علی پور منڈی دے وچ۔ چاہ آلے ہوٹل تے رکیوں، علی کھڑے بند کر ݙیواں روم۔ چلو۔ اچھا۔ چاہ۔ اوئے ہوئے، اتنی آواز گݙی دی نا۔ علی وی آیا ہویا ہے، کلھا ٻیٹھے، کوئی ٻیا ہے نال۔ واہ بھائی واہ۔ ساکوں کہیں فون کیتے بھئی علی ٻیٹھے، کلھے کلھے چاہ پیندا ٻیٹھے۔ بھئی اساں ڄلوں چاہ، ساکوں علی پلیسی چاہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماما جانی۔ اچھا، میں تیکوں دل نال یاد کیتی نا۔ آ ݙے گھن ول۔ میٹھے تلے رکھ ݙے سوہݨا۔ تلے رکھ ݙے، رکھ ݙے۔ اچھا، کوئی ڳالھ۔ ہک رم آخری دم بݨ کے عذاب، ساری بیمار لڳ ڳئی ہے، میݙی پروں گݙی کھڑی ہے صحیح۔ میں جیڑھے پہنچیا تو کال کیتی ہے نا۔ 3 وڄے تک رم آ کتنی وڄے؟ کیا کراں؟ کیڑھی لڑائی ہے؟ کیڑھی لڑائی ہے؟ ساݙا ہک خالی ورقہ کینوی۔ ٹوکنے والا اݨ چنت کھڑے تے اݨ کھڑے۔ چلو، گپ شپ لا گھنوں، لوڑ لڳ ڳئے نے تاں اپݨا گھریلو کوئی۔ گپ شپ لا گھنوں۔ چلو جی، ساکوں ہݨ اجازت، ہم بھاگتی ہے۔ ہم بھاگ، او توں تاں میݙے نال ہی۔ نہ ولا۔ سارے نال پھر چھوڑ۔ اے، ولا، اے۔ اور تاں ٹھیک ہے، حاجی صاحب ٹپدے پئن، ولا عذاب نہ بݨ ونڄے تے۔ ݙیوݨے، گھنݨے تے ݙیوݨے نہ پئے ونڄن۔ چلو، اللہ خیر کرے۔ چلو جی، ہر شے کم فائنل تھی ڳئی، سارا نظام تھی ڳیا، چائے وے پی تے خان تے میں نکل آیوں، علی اپݨی گݙی تے ڳیا، ساݙے نال مسئلہ پیش آ ڳئے۔ شاہ جمال کراس کیتے سے، جمپا لڳے، اے بتیاں اپݨیاں ٻلین تے وسمین۔ ولا ہک جا ٻئی آئی ہے، ولا اتھاں وی بتیاں ٻلین تے وسمین۔ ہوندے بعد نہ اے ٻلین نہ ہݨ وسمین۔ لیکن جنریٹر اپݨا کم کرݨ چھوڑ ڳئے، لائٹاں وی ݙیکھو ڈم تھیاں ویندن۔ تے اتھاں اگر چاہ پیوݨ دے جا رکے سے، ولا سلف جو مارے سے، گݙی سلف نسی چاتا۔ چلو، ہݨ مال لہیسوں، گزارا کریندوں، کل ولا خان اتھائیں ہے، ولا آپاں ولا اوسوں پئے، ولا جنریٹر کھلوا تے ولا اینکوں ݙیکھسوں بھئی کیا ہے۔ ہک چکر صحیح سلامت نہ مریسیں توں، ہک چکر۔ توں ہوویں ہا انسان تے تیرے کول گھناں میں پچھاں صحیح طرح تے۔ چلو خیر، حالی مشین ٹرین توں ڄل پئی، ول ٻیا آ ڳیا۔ لائٹاں اپݨیاں بند ہن۔ ہݨ گرڈ چوک تے پہنچ ڳیوں۔ گرڈ چوک توں ایݙے ہݨ ویندوں، اتھوں ہݨ لائٹاں اپݨیاں سدھیاں کریندوں۔ اے لائٹاں ٻال تے وی ہݨ تھوڑا جیہا چارج تھی ہن، ٹریلے دے پچھوں لائٹ ہئی، ہوندے آسرا کر تے آیوں پئے۔ او ٹرک ہی اوہو ویندا پئے جلدی والا، ٻال ایندے پچھوں رکھیسوں اگر اللہ 19 20 تھی ڳئی تاں۔ ہاں۔ اے ہلکی پتلی خان چارج کریندا پئے، ہلکی پتلی لازمی۔ کریندا پئے، کریندا پئے۔ ہاں، چارج ہلکی پتلی کریندا پئے، باقی اللہ وارث ہے، سویرے ولا اینکوں تے سلف ݙوہائیں کوں۔ سلف ہݨ تیݙے کولوں گھر لاتے کتھاں ہے؟ دکان تے لاتے۔ چلو، ولا ہک سلف چا ݙیویں، میں کوئی چیک کریسوں چا۔ باقی اللہ وارث ہے، آ ڳیا۔ السلام علیکم سر، کیا حال ہے؟ ٹھیک۔ خدا اے جھمکدا ودن، جیڑھا ہوں ݙیہاڑ تاراں سیٹ کر ݙتا ہوئے۔ ہاں۔ یا تاریاں نال روڑے یا کیا ہے، بیٹری دے جے لائٹاں ڈم ہن۔ ڈم تھی ڳئن۔ ہݨ ہک جا تے روکے سے، دھکا کیتے سے۔ تے تاراں ٻلݨ پئے، ولا جیڑھی بتی مثال طور تے ٻلدی ہے، بند تھیندی ہے، ہاں۔ ولا لائٹاں تیز تھیندن ہلکے جیہاں۔ ہݨ تے بتیاں بند ہن۔ ہݨ بند تھی ڳئن۔ او وی بند تھیندن، ٻلدن، جھمکدن کھڑا۔ ہاں۔ او جھمکݨ والا ڳالھ ہے بھئی۔ ہیں؟ ہاں، لائٹ ڈم ہے۔ ہے نا؟ ہاں، لائٹ ڈم ہے۔ ہݨ کتھاں ویندے پئے؟ میں ہݨ منڈی تک ویندا پیاں۔ کیڑھی منڈی؟ اپݨی منڈی۔ ولا؟ ولا اوندے بعد گھر۔ تساں منڈی تے آؤ۔ ٹھیک ہے۔ میں انہیں کولوں۔ تے انہاں کوں سمجھ آئے، انہاں لڑ کے آئے۔ چکر ہی نہیں۔ چلو، ٹھیک ہو گیا، ڈن ہو گیا۔ چلو، چلو جی، اختر جیڑھا ہے نا، او اپݨا ہک ٻئی گݙی کھڑی ہے، اوندا سیٹ اپ کر گھنے۔ تے اتنی دیر ہے جیڑھا ہے نا، آپاں خان کوں چھوڑ تے مال لہا تے ولا اتھائیں آ ویندوں۔ ولا ݙکھا تے ویسوں بھئی چلو سویرے دھکا نہ لڳے، اتھاؤں رنبی ویسوں، سویرے سٹارٹ تھی ویسی، باقی اللہ وارث ہے۔ پٹرول گھن گھدی؟ ہیں؟ پٹرول گھن گھدی؟ ہاں۔ ٻہہ ولا ٻہہ۔ ݙسے نا تیکوں، ٻہہ تے سہی۔ ہاں، آدھے حالی سمجھ کائنی۔ تے توں اے مال لہا آ، مال لہا تے ولا آ ونڄ۔ میں ݙیہدا پیا، میں ݙیہدا ٻیٹھا۔ اچھا، مال لہائی آ، ولا جتنی میں اے گݙی کھڑی ہک روانہ کر گھناں، ولا توں آ، ولا چیک کر ݙینداں تیکوں۔ چلو ݙیہدوں اگر ایندا نظام کیا بݨدے، جیویں ہوسی۔ لائٹاں ڈھیر سارے ماما ہݨ ڈم تھی ڳئے۔ ہاں، ہݨ ڈم تھی ڳئے لائٹاں اپݨے۔ خود نظر تے کائنی وے، چس کائنی ہݨ بالکل۔ اے بالکل ڈم تھی ڳئے۔ چلو خیر، تیکوں چھوڑی آواں ولا میں منڈی مال لہا آندا۔ چلو جی، منڈی پہنچ آیوں۔ تے لائٹاں اپݨے بند، ڈماں ٻلیاں ودن۔ اڳے لہاوݨا اتھائیں کرے نواز کنوں میرے خیال اچ۔ چلو چیک کرا تے ول ݙیہدے ہیں حساب کتاب۔ چلو جی، پھٹے شٹے کھول تے ہر شے فائنل۔ اڳے ہݨ بسم اللہ پڑھ تے لہݨ وی شروع تھی ڳئے کم۔ تے اب زنجیر چیسوں اتے تالا ماریسوں، اپݨا کم فائنل۔ چلو اللہ خیر کرے۔ مال لہاندے ودن تے لوڈ تھیندے ودن تے کیویں کیویں کم تھیندا پئے۔ شاہ زور آ ڳئے، پتہ نہیں کتھوں دی ہے۔ مال کینا چاہیے۔ جی گݙی خالی کر تے اے منڈی دے ٻاہر نکلے، لائٹاں آپ بند کیتی ٻیٹھوں۔ بھئی کجھ ڄلوں پئے تے ہلکے جیہے چارج تھی ویندے۔ ہݨ بیٹری بالکل مک ڳئی ہے تھڄوں۔ تے ولا خود اٹھ بندے دھکا لائے نے تے کم بن بݨے۔ چلو اختر کھڑے، انہاں کول ڄل تے چیک کرن، اگر کھڑے تاں، نہیں تاں ولا اللہ وارث ہے، ول وی آ ڳیا۔ ڄلدے ہیں۔ چلو جی، ہݨ نکلدے پیوں گھر۔ اے نکیاں نکیاں لائٹاں ٻلدیاں کھڑن، ولا کہیں ویلے اے بند نہ تھی ونڄن۔ لے سوں حالی ڈیزل تھوڑے پویسوں پروں، ولا ڈیزل بعد وچ پویسوں، حالی ہݨ سدھا گھر ڄلدے پیوں، بند کر تے کھڑیسوں۔ تقریباً 15-20 منٹ سٹارٹ کھڑے رہسی، 15-20 منٹ سٹارٹ کھڑی رہسی، اوندے بعد ولا ایکوں بند کریسوں۔ بھئی سویرے اتنا ساہ ہووے بیٹری وچ کہ جے دھکا چا لویجے، اے سٹارٹ تھی ونڄے، ولا پچھے اے نہ ہووے ول اوکھا کم تھی ونڄے۔ چلو اللہ خیر کرے، باقی ہݨ گھر نکلدے ہیں تے سویرے ہر شے، ڈیزل ویزل ہر شے سویرے۔ اے فریش تھی تے گھروں نکل آیوں۔ رات جنریٹر جیڑھا کم نہ کریندا پیا ہا، گݙی سٹارٹ نہیں تھئی، دھکے لوائے سے تکڑے کر تے، تے دھکا لوائے سے تے گݙی سٹارٹ تھی ڳئی ہے۔ چلو خیر، ہݨ چلدے ہیں، جنریٹر دا بندوبست کریندے ہیں۔ ݙیہدے ہیں جنریٹر خراب ہے، تاراں یا زیادہ تر کاربن برش دا، کاربن برش دے ہن لڑ نہ تاں ولا اللہ وارث ہے، ݙیہدے ہیں صورتحال اپڈیٹ ݙیندے ہیں۔ چلو اللہ خیر کرے، چلدے ہیں بس۔ جی کالج چوک پہنچ ڳیوں، ہݨ ڄلدے ہیں اختر کنوں۔ او ݙیکھیں اوئے موٹر سائیکل والے آ ظالماں۔ راشد تاں ایݙے اوݙے بھڄ ڳئے۔ تے اختر کوں پکڑیندے ہیں، ݙیہدے ہیں کیا تھیسی۔ اڄ 3 تھئیں وڄ ڳئے کھلیندے، گھنٹہ لڳ ویسی۔ بڑا ٹائم لڳݨے ساکوں اڄ۔ کیلا ولا لیٹ تھی ویسی۔ چلو اللہ وارث ہے، نبڑسوں ول پیا کیا۔ ݙیہدے ہیں کیا بݨدا۔ السلام علیکم، کیا حال ہے؟ سݨا، ٹھیک ٹھاک ہو؟ فٹ ہو؟ ریڈی ویڈی؟ چلو بھئی، اختر ہݨ پاندا پئے تلے تے ولا ہݨ اختر کوں چیک کرواؤں، ݙکھاؤں، بھالوں کیا ہے۔ سر، سر، سر۔ ٹھیک ہو؟ چلو جی، بیٹری اپݨی چارج تے لڳ ڳئی۔ ایندا کٹ آؤٹ خراب ہے، کٹ آؤٹ کوں چیک کریندے ہیں۔ سارا سامان ہے کڈھ تے اتھے رکھیندا پئے، ٹاپا خالی کریندے ہیں، پچھوں ٹاپا کڈھیندے ہیں۔ تے باقی اللہ خیر صلا، سیٹ اڳوں تے کر تے سارا نظام ہوسی۔ کم کراوݨ دے بعد کرو سئیں، اے تھی ڳئی 00۔ سارا کم کراوݨ دے بعد فائنل تھی تے ہݨ ڈیزل دی ٹینکی ہݨ ایویں آکھو او 370، 3 کلومیٹر زیادہ چلی کھڑی ہے۔ کوئی ڳالھ نہیں، حساب او آوݨا چاہیدا ہے جیڑھا، آکھݨ دا مقصد ہے کہ کتنی لیٹر آ ویندے ہن، 11000 دا ڈیزل آوݨا چاہیدا ہے، زیادہ نہ آوے۔ باقی اللہ وارث ہے، ݙیکھو کیا بݨدا ہے۔ 28 لیٹر 8600 تے ٹرپ کر ڳئی ہے۔ باقی ݙیکھو، او 11000 the target تاں ہے پکا پکا۔ 10800 فل تھی ڳئے کھڑے۔ ہاں، چلو جی، اوکے ہو ڳیا، ڈن، ٹھیک ہے۔ چلو جی، ماشاءاللہ، 10800 دا، 200 دی رعایت کر ݙتی ہے ساکوں گݙی نے۔ چلو ٹھیک ہے۔ آخر کار ہیندا لاک گھن آیوں۔ اے ولا اتھائیں ٻنھ تے فٹ کریندوں، حالی دیر تھئی کھڑی ہے۔ کل آلی کار، پچھلی دفعہ چکر آلی کار اڄ لیٹ تھئے کھڑوں۔ چلو خیر، ہݨ ہوا چیک کراوݨی ہے ٹائر تے، ہوا چیک کریندے تے نکلدوں۔ ہوا لائی، ٹینشن فری تھی ونڄوں۔ 120 وی پچھوں۔ ہاں، 120 وی۔ اے فائنل کرا ݙے، ہوا فائنل کرا ݙے، باقی ڄلدوں، اڄ لیٹ ڈھیر سارے تھئے ودوں۔ لیو، آپ کی گاڑی کہاں ہے؟ آپ کی گاڑی یہی ہے؟ کس کی گاڑی ہے یہ والی؟ ہیں؟ ہماری گاڑی نہیں، یہ تو ہماری گاڑی، آپ کی گاڑی کہاں ہے؟ آپ کی گاڑی کہاں ہے؟ دور گئی ہے؟ دور گئی، آ جائے گی، آ جائے گی۔ چلو، چلو، کھولو سریا۔ جی، پہنچ ڳیوں سٹور تے، پھٹے اپݨے ٻاہر نکل آئے، گݙی کلیئر، اے ہݨ لوڈنگ شروع کریندن۔ تے اے مکان بند ہے، نکی جئی حویلی ہے تے گندی ہے، سلھیاں والی ہے، چھوٹے چھوٹے ٻال شغل لئی کھڑن۔ ترے ٻال ہن، شغل لئی کھڑن۔ اے شہر ہے نا، میچ کھیݙݨ دی انہاں کوں جا کائنی، شغل لئی کھڑن۔ چلو جی، ڈیزل تساں ݙیکھ ڳھدے، ڈیزل تہاکوں میں ݙکھا ݙتے، گݙی دا کم کراوݨا، او کرا ڳھدے، گݙی تھی ڳئی کمپلیٹ فائنل، ہارن وی لوا ڳھدے سے، ہر شے فائنل تھی ڳئی ہے۔ 2300 روپے دا اپݨا خرچہ آ ڳئے، ڈیزل تساں ݙیکھ ڳھدے، 4500 واپسی، 15500 دا ونڄݨ دا کرایہ او ہے۔ ایں دفعہ بچت ٻہوں گھٹ، لیکن کوئی ڳالھ کائنی، چلدے پیوں، رکدے نسے۔ رکݨ نال کجھ ہے کہ ملسی کائنا، ٹرݨ نال ہلکا پتلا ملیا رہ ویسی۔ اے سانگوں لڳے پئے سے۔ تے میں کجھ بھلدا ہاں، تساں کجھ پچھݨی ہووے تاں ہاں، اے جیڑھا جنریٹر دا کم کروایا سے، تاراں تے ہارن والا بٹن، انسولیشن ٹیپاں تے مزدوری، بیٹری چارج، بیٹری بالکل ڈیڈ تھی چکی ہے، بیٹری چارج تے مثال طور تے ٻیا وی ݙو چار چیزاں ہن چھوٹے موٹے، او بھل ڳیا۔ ہوندا 1000 روپے دا خرچہ تھی ڳیا، مزدوری سمیت 1000 روپے دا ہوندا خرچہ تھی ڳیا۔ اچھا خیر، میں کجھ بھلدا ہاں یا تساں کجھ پچھݨی ہووے تاں کمنٹس باکس وچ پچھ۔